سلام كميك أنيكم زخبركم تخطاتلتي مدبات سبورت سمناوي فتصامتات سبورت وش تهاجرن وزأن حزنا لكم قريبنا لنا كسا فتصام مدبنا بسنة تصنحوا بخبر زعدمكم أمير علي سنة مكتتال زمت ورحي أب كتما كرن نزكايد شامبيون كلابات إيرترا نمستاف تمال سنبت أب كتماتات جندعن كرنن متصاري قطمات كلابات خايدوم تمال السنبت أمت أري قطمات شامبيون كلابات كعس سجري إيرترا كتما جندع نتصوتا أدوليس أنصار مايد كوموميا ينجدام أب ميد أن أب كلمة دقفتان أمت سواز نبرت مايد كوموم أم بالعصر تحمش تدغ كاميل كاس جمال بزرخبتا انكوشوتو أب لعلي أدوليس حدا برب معوات حدا إقرا نابزور الدراس جرام أب كتما كرن أب استخيرو قطمات قدما يتصوتا كايدها مدب حيزن زنبرا قانتاتات لا سال نايزوب عن سبا مس قانتا دك أمحارة نايدوب خونان كلوام قانتا دك أمحارك تركب سلزي كالت قانتا لسال بفورفي تعويتا كلاي قطم أمونغو آل هلال ناي عن سبا مس قانتا آل تحرير ناي مأكلي تخيدو قانتا آل تحرير كاب زريتي ماني مريحنا كتحز كلام آل هلال دما كاب ردا ولد ميكائيل بزرخبتا شوتو تمعاريا نعرفتو وطيا نعرفتي آل تحرير أم بسان 4 بزرخبتا فتصوم قلع مريحنا كتحز كلام كاب كالد عبد الله تصوتان خزازم حموش تدغ مسترفو بزرخبتا شوتو سلسة بحد بزخنا وصي تعويتا كلا اجري متصاري قطمات اوديكا محلاف زمت سنبت كلتن حسك كيد مخانو حزب ركبات هاجرو فيدريشن كعس سجري ايرترا حبيرو زمت ورحي اب كتما كرن زكايد از هاجرو ردر 13 كلبات ارنيفو زكايد كوينو كاب شدشتين زوباتات شامبيون زخنا غانتات قيح بحري كاب زوبا ماكل عن سبا كاب زوبا عن سبا سنعف كاب زوبا دوب سيمنتو كاب زوبا سيمناو قيح بحري دنكاليا كاب دوباوي قيح بحري اقوردت كاب غاش باركا اقدمن لاونتن ابتور الدر رقوص زقبراين أمت أريت تسميدن كاب زلوا كلبات اتن سلست بقطة نابتور الدر السقرا كوينن حانت دما بعجاك تحوصنيا شامبيون كعس سقر كلبات إيرترا كاب عسى شدوشتن حسك ساب شدوشتن مسكرم ككيد مدبوت اللوم بفدريشن كعصو مربب زو ماكل توديبو امكار صنحه شامبيون كعصو مربب تمال سنبت اب ميدا بوتشوفيليا بوقعي تعاصيو شامبيون كعصو مربب زو ماكل عمته 2025 2026 بناي كلاين سالساين ديفيجن زتخيده ناي دق انستين دق تبعاتيون بوقعي مغارجو عاصيو شامبيون كعصو مربب زو ماكل بقدم اب ساعات نغو بركز زبول افكارتو كعصو مربب اب زترخبلو ام ميدا بوتشوفيلا بناي دق انستين دق تبعاتيون قطمات مغارجو عاصيو قدامي تيقطم زتسرع ناي دق انسيو كالاي ديفيجن سالينا انصار اتا ابزو ودر سعر زيت عمت كبران محلاو زاتوت فيستيفال اين قديمن زنغانتات قديمن ابزي عمت بمهنا 8 مغابيت معالت دق انستيون وانጫና ጽነትን ዝተዳለወ ውድድር ተረኺበን ብምንባረን ጋንታ ሳሊና ከም ዝተዓወተት ዝከር ኮይኑ ነቲ ናይ ዋንጫ ውድድር ዝያዳ መቀረት ኮይኑዎ ቀሪቡ በዚ መሰረት ዝተረኸበ ውጽኢት ምስ እንሰግር ኣብ ቀዳማይ እብረ ጋንታ ሳሊና 25 ብ23 ብጸቢብ ስዕራ ክትወጽእ እንከላ ኣብ ካልኣይ እብረ ድማ 25 ብ13 ብገፊሕ ዝኾነ ፍልልይ ስዕራ ወጽያ أبسال ساين زازامن إبرة غانتا سالينا بأزيو متلخ قالسي زترأيو 25 ب23 سعرا بموتا بحفشة أبسلستيو إبرة سلسة بادو بمسعر عباي وانجا كتال علن كلا كاليت فيستيفال سالسيت عداقا حموس تشلم تكوينن زازيمن قصيلو نايدك تبعتو كلاي ديفيجن بحت مسكرم انصار نتا زحلف عمت شامبيون زغونت دنب سنبل سعرا زمصت عدغو عداد يا قطيما بحت مسكرم ابز عمت امناي مدب صوتان عدغو عداد سعراتا بمنبارا زياده مورال حزا يا قريبا انت خونا عدغو عداد كامناي زحلف قطماتا زياده تماهيرا بممصا اب قدما ابره 25 ب10 بغفح سعرا كتوص انكلا كلا ابره 25 ب13 اب سالسا ابره 25 ب23 سعرا بموصا بحفشا بدمر وصيت 3 بادو سعرا شامبيون ابلا تشلاميت عباي وانچا كتكون كاليت عداقا حموس سالسي تحونت كوينن دما زازيمن ازي كمزيلو انكولو سالساي ديفيجن بناي دق انسين دق تبعتي زحلفه سمون كمز زازم زفلط كوينو ابتي معلتي نعوتات شلمات تعدلو نيرو ابتي زترخبه وصيت مس انسجر امناي دق تبعتي قداميت عداقا حموس كاليت دنب سنبل سالسيتي عدغو عداد امناي دق انستيو قداميت ادليش كاليت دنب سنبل سالسيتي عداقا حموس بموصا تشلمت كوينن زازيمن كبرات تعذبتنا اموداتا مس اكايتن اسلطنتن زغبرني حصير علالالو نو خبلكم زوددر امونغو كالاين سالساين ديفيجن يخبر زعمت ورحو مالتي ناي زعمت وددر 2025 26 مالتي ስለዚህ ተሳትፎ ጋንታታት ካብ ዓመት ለውጥ ይረአየሎ ብመንጽሮ ጾታኻ እንዳበርታ እንዳሓየለ ኸይዳሎ እዚ ሎም ዓመት ቀዳይ ዲቪዥን ድበሃል ኣይተሰርዐን 2025 26 26 26 27 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 66 67 68 69 70 71 72 73 74 75 76 77 78 79 80 81 82 83 84 85 86 87 88 89 90 91 92 93 94 95 96 97 98 99 100 101 102 103 104 105 106 107 108 109 110 111 112 113 114 115 116 117 118 119 120 121 122 123 124 125 126 127 128 129 130 131 132 133 134 135 136 137 138 139 140 141 142 143 144 145 146 147 148 149 150 151 152 153 154 155 156 157 158 159 160 161 162 163 164
ስለዚህ በዘን ክልተ ዲቪዥን ጥራሕና ንኸይደልና ማለት እዩ መዛዘሚኡ ከዓ ንሆሎ መዓልቲ በፅሑ ማለት እዩ ተሳትፎ ደቂ ኣንስትዮ ብሓቂ ካብቲ ዝነበረ ዓመታት ብፍሉይ ዋላ ንሕና እውን ፀቒጥና ክተባብዓሉ እንተዓውዲውን ናይ ክልቲኡ ፆታ ስለ ዝኾነ ዝያዳ ደቂ ኣንስትዮ ዝያዳ ካብ ደቂ ተባዕትዮ ውፅኢት እንዳረኣናለን ንኸይዳልና ፍሪውን ከም ዝትርእይዎ ዘለኹም ኣዝየን ንፉዓት ተፃወቲ ተወዳደርቲ ድኾና መጻ ኣለዋ ማለት እዩ ኣብዛ ዓመት ከዓ ዝያዳ ብብዝሑን ፈሬና ኣለዋ ቆልዑ ማለት እዩ ኩሉ ሻዕ ንሕና ከም ፌደሬሽን ፆታ ክበዝሕ ኣለዎ ኢና ሒዝናዮ ተበጊስናዮ ደና ስለዚ ኣብዛ ዓመት ደይተኻየደ ዓይነት ፆታ ይነበረን ብደቂ ኣንስትዮ መዓልቲ ደቂ ኣንስትዮ ድሕሪኡ ክቡር በዓል ናፅነት ድሕሪኡ ከዓ እዚ ናይ 20 ሰነ ውድድር እውን ኣካይድና ኢና ብዓብኡ ከዓ እዚ ሻምፒዮን ስለዚ ብብዝሒ ውድድር ኣካይድና ኢና ንብል እዛ ዓመት ማለት እዩ ስለዚ ነቲ ሃሲሱ ዝነበረ ፆታ እዚ ኩዕሾ መርበብ ብብዝሒ ፆታ ጌርናስ ናብቲ ዝለዓለ ደረጃ ክነብፅሖስ ተበጊስና ኣለና ኢና ንብል ዘለና እዚ ብዙሕ ውድድር ነይሩ እዚ ዓመት ኦኬ ኣብ መወዳእታ ክብሎ ዝደሊ ብሓፈሽኡ እዚ ውድድር ከምዚ ኢሉ ንኽቕፅል ዓብ ተራ ዘለዎ ብዓብዩ ዞባ ማእኸል ኣሎ ከምኡውን ኣሰልጠንቲ ዳያኑ ሃገራዊ ፌደሬሽን ሚኒስትር ትምህርቲ ዞባ ማእኸል እዚኦም ከይመስገንክዎም ክሓልፍ ኣይደሊነ ብምሉእ ነዚ ተዓዛቢ ከም ዝትርእዮ ዘለኻ ኣትዩን ጽቡቕ ምድጋፍ ድህብ ደሎ ከይመስገንክዎ ሓልፍን ይቐኒየለይ እዚ ዘካየድናዮ ውድድር ብጣዕሚ ጽቡቕ እዩ ነይሩ ብፍላይ ኣብ ጋንታና ንሕና ካብ ዞባ ጋሽ ባርካ ካብ ሊባን ቤት ትምህርቲ ፌስቲቫል እናመፃና ኢና ንፃወት እዚ ዝገበርናሉ ምክንያት ከዓ ቅድሚ ሕጂ ብዙሓት ተፃወቲ ኣፍሪና ኢና ኣብ ምክልኻል ኣብ ናይ ግንባራት ይፃወት ኣለዋ ኣባል ሃገራዊት ጋንታ ዘላ ኣርሴማ እውን ናትና ተፃዋቲት እያ ማለት እዩ ሕጂ ካብኡ ተበጊስና ካብ ግራስሩት ናይ ግራስሩት ምደብቐት የብልናን ግን ካብ ሻድሻይ ክፍሊ ትሒዝና ነተን ተፃወቲ እንዳመልመልና ኢና ነምፀን ጽቡቕ ምልከት ናይ ኩዕሶ ኣለውን እቲ ዘሎ ፀገምና ናይ ትራንስፖርት ፀገም እዩ እምበር ብዘናብ ፀናሕና 3-4 ዓመት ተፃወታ ኣብ ናይ 8 መጋቢት ተፃዊትና ኢና ኣብ ናይ 20 ሰነ ተፃዊትና ክልተ ግዜ ንዋንጫ በፂሕና ኣብዚ ዝሓለፈ ከዓ ብዘይ ተሰዓርነት ቀዳመይቲ ኮይና ወፂና ሕጂ እውን ምስ ዝነበረን ቁሩብ ናይ ትራንስፖርት ፀገም ናይ ፀቕጢ ናይ ቲፎዞ ሜዳ ዘይምልማድ እዩ ተሳዒርና ኣለና ጽቡቕ ፀወታ እዩ ነይሩ ስለዚ ነዚ ፀወታ እዚ ክንገብር ብዙሕ መሰናኽላት ሓሊፍና ኢና ንመፅእ ለይቲ ሰዓት 5 ሲኤንኤን መኪና ዝመፃ ስለዚ ንፉዓት ተፃወቲ ኣብነታውያን ተፃወቲ ስለ ዝኾና ንመፃኢ ከዓ ገለ ደገፍ ክግበረለና ኣለዎ ኢለ ይሓስብ ማለት እዩ ሃገራዊ ፌደሬሽን ከዓ ነቲ ዝገበሩልና ናይ ሱታፌ ብጣዕሚ ኣዝና ነመስግኖ ማለት እዩ ነዛ ጋንታ ብዝሓለፈ ውድድር ረኺብና ከይተሰዓርና ኣንቢትን ኮይና ኢና ክሳብ ኣብዚ መፂና ነርና ሕጂ ናይ ሎም መዓንቲ ፀገም ናይ ኮንዲሽኒንግ ፀገም እዩ ምክንያቱ ሰዓት 4 ለይቲ ምስ ተሰኣየን ንትራንስፖርት ናይ ትራንስፖርት ፀገም ስለ ዘለና ምሕዳር በዝጋጣሙን ገለ ሓገዝ ገብረልና ውፍያት ደቂ ዓድሎ ሓገዝ ገብሩልና ግን ኣኻሊ ይኮነን ከም ጋንታ ኮንካ ንዓብዪ ሃገራዊ መደብ ተሓስብ ተደኣ ኮንካ ፅቡቕ ክሳይ ክግበረለና ኣሎ ናይ ግራስሩት ዝግበረን ሕጂ እዚ ናይ ሎም መዓንቲ ድኻም እዩ ካልኦ ሓደ ኣይኮነን ሰዓት 3 ለይቲ ሰዓት 4 ለይቲ ፋሕፋሕ ኢለን እየን መፅአን ስለዚ ካብኡ ትሒዝካ ክሳብ ዝሕጂ ደሎ ፀቕጢ ናይ ቲፎዞ ቡልዓት ቲፎዞ ነይሮም ስለዚ ነቲ ፀቕጢ ሜዳ ዘይምልማድ እምበር ጽቡቕ ፀወታ ይናርየን ኣብ ዝመፅእ ግን ቻምፒዮን ከም ንኸውን ርግፀኛታት ኢና ዕግበት የለን እንዲሁ በቲ ሓደ ወገን ዕጉቤ በቲ ሓደ ወገን ከዓ ይዓገብኩን ምክንያቱ ኣብ ሓደ ዓመት መፂና ኣብ 3 ውድድራት ኣብ ዋንጫ ኢና በፂሕና ነተን ዋናጭ ክንዕወተለን ይግባአና ነይሩ ብደቀቕቲ ዝኾነ ጌጋታት ኢና ከም ዝበልኩ ከዓ ፀቕጢ ናይ ቲፎዞ ዘሎ ሜዳ ዘይምልማድ ኣሎ ኣብ ሓመዴን ፀወታ ዋሕዲ ትሬኒንግ ከምቲ እንደልዩ ዓይነት ትሬኒንግ እቲ ሜዳና እውን ቁሩብ ከምዚ ኮንፈርታብል ኣይኮነን እሾኽ ኣሎ ገለመለ ኣሎ እቲ ዳይሬክተር ናይቲ ቤት ትምህርቲ ኣዝዩ ስለ ዝተሓባበረና ናብቲ ምፅራይ ናብዚ ምርፅዋት እውን ሎም መዓንቲ ጋጣማ ኣይተረኸበን ክስታይ ኮይኑ እምበር በዚ ዘካየድናያ ፀወታ ዋንጫ ክንወስድ ይግባአና እዩ ነይሩ ስለዚ ዓገብ ኩሉን እየ ዝብል ኣነ ኣብ መወዳእታ ክብሎ ዝደሊ ፌደሬሽን መጀመርያ የመስግኖም ካብኡ ቆፂለን ኩሎም ኣብዚ ምሳይ ዝነበሩ ስታፋት መምህርናዎም መምህር ብዓብዩን ርእሰ መምህር ቤት ትምህርቲ ፌስቲቫል ንኩሉ ወፃኢታት እንዳሓገዘ እንዳሸፈነ ኣተባቢዑ ኣብዚ ዘብፅሓና ከመስግኖ ይደሊ ካብኡን ቤተሰበይ ንግዜና ቆጢብና ወፊና ኩሉ ነገራት ጌርና ክንሰርሕ ስለ ዝሓገዙና ኣዝየ የመስግኖም ንዓኹም ነዚ ዕድል እዚ ምፍጣርኩምን ነዘን ጋንታ ቆልዓታ ሂብኩም ከምዚ ምግባርኩምን
يمسكنكم بزعبي أمتن شفناني بكم كأخسر حلو ناقراس روت مدبات من بزوبانا تزوهبنا صبوع عدل مرغبنا نيرنا سلازي زغبركم الله كله ازي مسكن طعمي قنديل لي اذا نقول عزين جمرتها خف شاد كفلينا تقبلنا بيت مرت ادلس كابو 3 عامات مسانا خيدن حجي اب كلنا نكاتلن كعسو اغر تصاويتن مسودا عدمين سنه تحلف ناب كعسو مرببين سغرا كعسو مربب سلد سغرا اب ادما نكاتلن تمرتن كل نغرن ذاتس واي تسدرا اميننتن قلعو سدلنا مالتي 3 عامات مساها غبر قلعه صغايو وزازات بتاعني ديسبلين ولا خال نغرن كل مالتي خابت كعسو ودينا ناب كعسو مرببتينين عميان جميرن زنقول عزين اب جراستروت يلو بتجمر مالتي نتنا اود صنحه غدايم كنبلن نخل نعم بمسعرما قدامت كوين تعويتنا ابنا جراستروت زنبره جراستروت مستعوتا لابزلو عمز تجمر دما سالساي ديفيجن ينل بحدش جميرن مالتي بحفشه ارغا سوسا زخون قلعتهم زلونا كمي مالت ابو والد كلتا غانتا ابو وداتكا كلتا غانتا مالت حجي تناولت حساب 25 زخونه حزنا تبغيسنا ابو وداتكا كوم دارغا 25 حساب 30 روح حزنا تبغيسنا مالتي اجي بو خيدنا تنكالوت غانتا اغاطامي استاي كوين زين دين كابن صبل زبلا ولا بخستين فلياتين زين 3 عامات بحنساب سلاز غبراخا اب كل نغرن زنابو يبزح مالتي خاب زغاچو سلاز سي مستير عوتني للحسبانه اب كلها بحال نغرلن حي زغانتا ابتي حدنتني زبلانا مغنياتو مسكال طلق زبل زمدنا خفطرا يفقدن انا يفقدلني بجكا مونغو انت زي كوينو مسكال طلق زبل زمدنا كم محسنت زمسل مسكالو تمهارو يفقدني بصنعتن بحنسابي غزاوتنون دارغا زبزح بحنسابين السي بلچن كوينبل طعمي فقر زلون كتحلاليا معتي كباي جميركا مالتي نعيلك اخو عب حوني انزرياني كم زي دارغا مغنان كيمسل مر معرس سدراني انزريان مالتي زخونه خغاصم كله قدم سدران مساين زمخره زمستيرن السخوين سمعنا انا طعمي سنيت زلون مالتي انا خمس مشالو بجروبينا نسرح بتيم يسرح تيم يسرح كبلكا خلخو ابزحت بيت تمرتات نخدنا نسرح ادليس ستل كلنا منالبات مقيرنا بيت تمرت سلازغاطمه نبيت تمرت بهارام سكيركو زون قلعو قرب صلال سينن نيرن او اغاطامي نفعات مسارح سلازلوني او كلهم اجر من قديكا اندا مسغنكم كخيد مع الممر برخت ممر اخليلو ممر مريم زيوم صبو حجز غيرهم لي تنقلعو صلال كوينه منافت بيت تمرت مالتي ميداسي ان يلنا استشجرنا له وان دما بممر عوت بيت تمرت المعات مس مسارح تخوينه مالتي عدلنا ميدا هيبنا نيت قدفنا كله زلي الناس حجز حساب كندو ابركتلنا حساب مالي اخبكم يلون مالي قريبلنا مالتي بهارا مسكوت خاص سمكاو مسارحتي قنع سبات كاو رخيبنا غاطامي ممر بينام ممر فصوم مستوم محدار اكلات مالتي ود سبيخا مالي بنا خفت ناي بهاراوتيو مالتي خفت ستوراوتيو تتقموا لدحن دي نقلعتهم نعن مهنه صخونن كاتبايلو هيبوبنا خفت ستور مالتي جت ماليا كوم اندالمنا غلي انزخدا صامئن كارخيبن يبلا انا مالتي بتزعرو بتزهالو خوري تمديمني هذا مزنا صوتا كلتيفون زنبوبو خي دسمعنا انا انصار غانتا ابز حلف هنسعرهم كلنا حزنيا زمصنا تكتيكاو مداي نعو نتغبريلنا انا حسيبنا متينا لو ما انت منياتو زياده غدلت رانا وددر سلازنبرو نسو سمكا بنصارو خبري صمنا حغوافاتهم سلازعري نزعوت خبقو يلو مالو مالتي داين ابز نايدان تكوني بزح ريتيبلين منياتو ديانونا خعبين دحر كوينم وددرات دغاغامو لو طيم كعبيلنا زقلو ام موداتا ونحجي نافتا نقفيتا عينت ندي خطقير ديانونا زياده خسرحكم زلوم يعني زحبر بفدريشن بايتا تنس زوا ماكل توديبو نفالما ايوان ككاي زقني اسمر اوبن سسمي وددر تمال سنبت 26 حمله اب ميدا بيت غرغش بوغي تزازيمو اتي كاب كل عدمه مالت كاب 15 كساب 6 زعدميهم تساتفو وددر كله بمعر ابايتا تنس نزنطف اتلت بصوت ام تفليم اب حنتي كاتيجوري زصاوت بمنبرم ليلا نمفتار تباهيل استخايده مس مخانو عبينا يملوا تمكرو كم استرايون يغلص كاب كلت كلبات كلب اندا كوريان كلب بيت غرغش استواصو 96 اتلتات استساتفو انكلو كابزياتهم 46 دق تبعاتيو استرفع 23 دق انستين بتقلالا دما 93 وددرات كسلاسل كيلو اما زازم صوتا استراخبا دق انستيت وادادرتي رودا اندرياسن ميلات هابتينن ابتي حيال توادادرنت استرايلو قطم دما رودا اندرياس ابلعل ميلات هابت كتعوت بمخالا عوتي اسمر اوبن 2026 كوينا
ቀፂሎም ፀወቶም ዘካየዱ ኣፍቀርቲ ስፖርት ባይታ ቴኒስ ብዓብዪ ሃንቀውታ ዝተፀበዮ ግጥም ደቂ ተባዕትዮ እዩ ነይሩ እቲ ኣብ መንጎ ኤስሮም ኣንጎሶምን እፎይታ ግርማይን ዝተመደበ ፀወታ ሓያል ተወዳዳርነት ክረኣዮ ትፅቢት ዝገበረ እዩ ነይሩ ኤስሮም ኣንጎሶም ውድድር ካብ ዝጅምር ኣትሒዙ ብዘይ ስዕረት ናብ መዛዘሚ ክበፅሕ እንከሎ እፎይታ ግርማይ ብወገኑ ኣብ ናይ ትሕቲ 16 ዓመት ናይ ኢስት ኣፍሪቃ ዝተኻየደ ውድድር ልዑል ተሳታፍነት ከርኢ ዝኽኣለ ኣትሌት እዩ ነይሩ እቲ ሰሓቢ ምንቅስቓስ ተፃወቲ ዝተረኣየሉ ግጥም ድማ እፎይታ ግርማይ ኣብ ልዕሊ ኤስሮም ኣንጎሶም ብምዕዋት ዕውት ውድድር ኣስመራ ኦፕን 2026 ክኸውን በቂዑ ብድሕሪ እቲ ዝተኻየደ ፀወታታት ዕውታት ተወዳደርቲ ካብ ዝተፈላለየ ስፖርት ዝተዳለወሎም ናይ መዳልያ ገንዘብ ሽልማት ተቐቢሎም ብወገንና ምስ ዕውታት ሓፂር ቃለ መጠይቅ ጌርና ኣለና ናብኡ ከብለኩም እቲ ኣስመራ ኦፕን ክዕውተሉ ዝገበረኒ ናተይ ስትራቴጂ ነይሩን ወይ መደባት ሓንፂፀ ኣትየ ማለት እዩ ካልእ ካብኡ ቀፂለ እዚ ውድድር ማት ከም መተባብዒ ንቅድሚት ክደርኽ ዝገበረንስ ካብዚ እዚስ መጀመርታ ኣይኮነን ካብኡ ቀፂለስ ኣብ ዝለዓለ ፕሮፌሽናል ተፃዋታይ ኮይነ ክውድእ ዝደሊ ኣምላኽ ተፈቒድዎ ኸ ከይንኽእል ማለት እዩ እቲ ፀወታ እኮ ቀፃሊ ኣብ ትሬን ኣለና ማለት እዩ ብፍላይ ብሓፈሻ ክለብ ቤት ገርግሽ ክንብል ከለናስ ኩሉ ሻዕ ኣብ ትሬን ኣለና ብዝኾነ ቀፃልስ ኣብ ልምምድ ኣለና ማለት እዩ እጂ ብሓፈሻ ኣስመራ ኦፕን ከምዚኣ ትካየድ ኣላ ምስ በሉና እታ ትሬና ኣፅዕቕና ሒዝናያ ኩሉ ካታጎሪ ስለዝሳተፍካ ቁሩብ ክብድ ክብል ኢልና ስለዝሓሰብና ትትሬን ካብ ብኡ መጠን ዓቢናዮ ማለት እዩ ብኡ ናቱ ፃዕሪ ከዓ ዓቢና ብዙሓት ተፃወትቲ ነይሮም እዮም ኣብቲ ካታጎሪ ኣስመራ ኦፕን ትበሃል እንታይ ሽሙስ ብዙሓት ተፃወትቲ በዳህቲ ተፃወትቲ ነይሮም እዮም ማት ከም ናትከ ኣተሓሳስባ ምስ ቡርቱዕ ተፃዊትካ ክትበርትዕ ዝብል ኣተሓሳስባ ስለ ዘለኒ እቶም ተፃወትቲ ምስኦም ብምፅዋተይ እቲ ደረጃ ናተይስ ንላዕሊ ከም ኣብ ላዕሊ ስቴፕ ከም ዘብፅሐ እንታይ ሽሙ ዝገብር ማለት እዩ እቶም ተፃወትቲ ኣዝዮም ብርቱዓትን እንታይ ሽሙ ነይሮም ካብኡ ከዓ ኣዝና ማለት እዩ ንቐፃሊ ከምታ ኩሉ ሰብ ዳሓስፋ ፕሮፌሽናል ተፃዋታይ ክኸውን ሽመይን ሽማገረይን ከፀውዕ ኣስመራ ኦፕን ዕውት ምዃኑ ብጣዕሚ ሓጎስ ይስማዓኒ ኣሎ ነዚ ውድድር ክኣቱ ከለኹ ብሓፈሻ ከዓ ክዓወት ኢለ ስለ ዝኣተኹት ዕላማይ ስለ ዝገበርኩ ድማ ብጣዕሚ እየ ሕጓስ ነዚ ውድድር ኢለ ቅድሚቲ ውድድር ምጅማሩስ ሰለስተ ሰሙን ድኸውን ኣብ ናተይ ክለብ ብጣዕሚ ፅዑቅ ድኸውን ትሬን ገይረ እተን ካብ ምሳይ ዳዓብን ድሕዩን ገይረ ከዓ ትሬን ገይረ ምክንያቱ ካባይ ምስ ዝሕይሉ ትሬን ተገይረስ ክሕይል ምዃነይ ስለ ዝተኣማምን መፃወቲ ብጣዕሚ ሓያላት እየን ነይረን በዳህቲ ድኾና እየን ነይረን ግን ንዑ በዲሄ ቀዳሚት ብምውፀይ ፅቡቕ ነገር እዩ ብጣዕሚ ሓያላት እየን ካባይ ኩለን ዳዓበየ ካብዚ ንላዕለ ሓይለሲ ንሃገረይ ከፀውዕ ገይሸ ፕሮፌሽናል ተፃዋቲት ክኸውን ዕላማ ናይዚ ፀወታ ቅድሚ ሕጂ ካታጎሪናቶም በብዕድሚኦም ተኸፋፊሎም እዮም ዝፃወቱ ነይሮም ኣብዛ ናይ ኣስመራ ኦፕን ግን ዝያዳ እቲ ብሉፅ ተፃዋታይ ንምፍላይ ተባሂላ ዝተሰርዐት እያ ካብ ኣንደር 16 ክሳብ ናይ ቬተራን ዕድመ ዘለዎ እዞም ልዕሊ 60 ዕድመ ዘለዉ ክፃወቱ ዝኽእሉ ተሰሪዕሎም ማለት እዩ ብሓንሳብ ሳይ ተሰሪዑ ማለት ተፅወይቶም ሕጂ ኣብዛ ዓመት ፍሉይ ታታትዋ ዘእተናዮ ራንኪን ሲስተም ዝብል ኢና እቲና ወላ ኣብዛ ናይ ኣስመራ ኦፕን ሕጂ መጀመርታ መፃረይ ፕሌይ ኦፍስ ዝብል ብዕለት 28 ወርሒ 6 ዝኣክል ኣብ ጌርና ማለት እዩ እቶም ኣቐዲሞም ኣብ ዋንጫ ናፅነት ኣፃዊትና ነርና ኣብኡ ራንኪን ዝኣከቡ ከዓ ዳይሬክት ናብቲ ግሩፕ ስቴጅስ ኣትዮም ተፃዊቶም ማለት እዩ ኣብ መወዳእታ ኣነ ክብሎ ደል መጀመርታ ኣብዚ ዘብፅሓና ንልዑል ፈጣሪ ከመስግን ደሊ ቀፂለ ከዓ ነዘን ክልተ ክለባት ማለት ክለብ ማሕበር ቴኒስ ኣስመራ ክለብ ከምኡውን ክለብ ደንበሰንብል ኣብ ጎንና ኮይነን ነዚ ውድድር ብተገዳስነት ብምሕጋዝን ኣዝየ ከመስግነን ደሊ ንብሙሎም መሳርሕተይ ከዓ እንቋዕ ብቃዕና ክብል ፈቱ ማለት ዘለናይ ወቅቲ ተፃወትን ኣሰልጥንትን ካብን ናብን ክለባት ዝተጋገሩሉ እዋን እዩ ካብዚ ቀፂልና ኣብ ዝሓለፉ መዓልትታት ካብ ዝተሰምዑ ዜናታት ምስጋር ተፃወቲ ክንቅርበልኩም ኢና ሰናይ ምክትታል ባርከ ዝኸበርኩም ተኸታተልቲ ናይ ሎም ሰሙን ትሕዝቶና ኣብዚ ዛዚምናሉና ዝመፅእ ሰሙን ብካልእ ትሕዝቶ ክሳብ ንምለሰኩም ሰናይ ቅነ